Donc la dernière partie غتكون على شكل exercice d'application. Donc on commence par le premier exercice. Donc catégoriser les corps suivants en fonction de leur état physique. إذا غادي نحاولوا نصنفوا هذا الأجسام يعني اعتمادا على الحالات الفيزيائية اللي كنا شفنا. دونك بالنسبة كاين لي كور سوليد كنا شفنا كومباكت ديفيزي متراص غير متراص سائل ولا السوائل وفين ما يخص الغازات. دونك لا فارين هو الدقيق هو سي ان كور سوليد ديفيزي. لو لي كينتمي للأجسام السائلة. إيسونس البنزين تا هو ينتمي للأجسام السائلة. لا نيج ندير بحال الدقيق حتى هو جسم كينتمي للأجسام الصلبة الغير متراصة كبحال الرمل. ليغ كينتمي للأجسام الغازية. لو سيل هو الملح كينتمي للأجسام الصلبة الغير متراصة. لويل هو الزيت ينتمي للأجسام السائلة. بليطو قبل كاين الزيت كاين لو فيغ هو الزجاج كينتمي للأجسام الصلبة المتراصة هو الزجاج. الزيت كينتمي للسوائل. لو بوا كينتمي للأجسام الصلبة المتراصة. Et finalement la vapeur d'eau appartiennent au corps gazeux كينتمي للأجسام الغازية. Maintenant on passe au deuxième exercice. Donc en répondant par vrai ou faux. Donc un liquide peut être saisi avec les doigts. C'est faux, on ne peut pas saisir avec les doigts les liquides. Faux. Un solide compact a une forme propre. صحيح. شكل مخاص عنده. Il peut être saisi avec les doigts. يمكننا نمسكو بالأصابع اليد. صحيح. كي بحال الرملة كي بحال الحجر يمكننا نشدو بأصابع اليد. Un solide divisé واحد جسم صلب غير متراص كي بحال الرملة n'a pas de forme propre. صحيح ما عندوش شكل خاص. Il peut être saisi avec les doigts. يمكننا نشدوه بالأصابع ديالنا. ماشي كليا ولكن جزئيا نشدو يعني حبات ديال الرمل. يعني ماشي جزئيا ماشي كليا ولكن جزئيا يعني فغي صحيح. Donc l'exercice suivant complète les phrases ci-dessous avec les mots suivants. أنا عندي واحد نص يلوي وغادي نحاول نعمر هاد لي بوينتي هاد الفراغات soit par le solide, liquide et gaz. إذا les 3 points peuvent être saisis avec les doigts. حنا كنا شفنا اللي يمكن لينا نشدوهم بالأصابع اليد هما les solides. C'est normal. Les solides peuvent être saisis avec les doigts. Tandis que بينما les autres ne peuvent pas l'être. شنو هما لي ليكيد لي غاز ميمكنناش نمسكوهم بالأصابع ديال اليد. Les 3 points s'échappent du récipient ouvert. إلا كاين عندي مثلا واحد الإناء ولا قنينة يعني هذاك لو بوشون السد هذا مفتوحة هذاك الجسم كي سيشاب يعني كيخرج مع الهواء يتسرب ولا كيهرب. شنو هو الغاز. tandis que بينما reste au fond du récipient. شنو اللي كيبقى دابا بقاو ليا الأجسام الصلبة والسائلة هادو بجوج reste au fond du récipient كيبقاو في القعر ديال الإناء. لكن خصني الجملة الإضافية باش نعرف واش عندي السوليد ولا ليكيد. شنو قالك هاد الأجسام عندها واحد لا سيرفاس ليبر كي مدايرة بلان اي هوريزونطال. إلا أنا زاد واحد المعلومة اللي قالك بأن هاد الجسم هذا ما عرفتوش واش سوليد ولا ليكيد مساحة ولا السطح الحر ديالو كيكون مستوي وأفقي. حنا كنا شفنا هاد الخاصية لمن شفناها بالنسبة لليكيد. إذا يتعلق الأمر بالليكيد. On passe à l'exercice suivant. هنا قالك غادي نربطو يعني بكل حالة الحالات الثلاث ديال لا ماتير سوليد ليكيد غاز بالخواص. تقدر تكون خاصية ولا جوج ديال الخاصيات. تكون عندي اون او دو بروبريتي
اللي غادي يتميز لي مثلا واحد ليطا مثلا سوليد ولا ليكيد ولا غاز. باغ اكزومبل الا خديت ليطا سوليد، l'état solide قال لك il prend la forme du récipient qui le contient. لا. Il occupe tout l'espace disponible. Non. Il possède une forme propre. oui. بالنسبة للأجسام الصلبة يعني تمتلك واحد الشكل خاص. صحيح. هادي وي فري. Sa surface libre, non, la surface libre كنا شفناها غير بالنسبة للليكيد. Il peut être saisi avec les doigts, oui. إذا بالنسبة للتاسيليك solide, il possède une forme propre. Il peut être saisi avec les doigts, donc il y a juste les propriétés. Maintenant on passe à l'état liquide. بالنسبة للليكيد il prend la forme du récipient qui le contient. كتاخد شكل الإناء الذي يحتوي عليه. صحيح. Il occupe tout l'espace. non. La surface oui. الليكيد عنده جوج خاصيات. كاين الخاصية الأولى هي كتاخد الإناء الشكل ديال الإناء الذي يحتوي عليها، وأيضا كتكون عندنا داك السطح الحر كيكون مستوي وأفقي. دونك كاينين دو بروبريتي. Et pour les gaz il occupe tout l'espace disponible، يعني كيشغلو ولا كياخدو داك حيز الفضاء كله اللي كيكون متاح ليهم. Donc je pense c'est le dernier exercice. Donc je vais classer dans la catégorie des solides ou celle des liquides les substances suivantes. عندي هاد المواد اللي هنا من لا ماتيير غادي نحاول نصنفهم اما اجسام solide صلبة ولا اجسام liquide. Donc c'est une question facile. خصني نعرف كاين المعنى ديال كل ماتيير او لا جسم. لو بوا هو الخشب، لو فير هو الحديد، لو لي هو الحليب، لو فير هو الزجاج، لو بور هو الزبدة هي الزبدة، الزيت ويل، و باتابان هو يعني الخبز، خبز بصفة عامة ولا الكومير ولا الباغيت كنقول. دونك سي فاسيل. دونك بور لا بريمير كيستيون بالنسبة للإيتا سوليد باين لو بوا، لو فير، le fer oui، le verre. الجسم صلبة حتى الخبز جسم صلب، الزبدة حتى هي جسم صلب. الزبدة فين كتكون صلبة راه كنقول لها الزبدة، ولكن إلا كانت على شكل سائل راه كتسمى الزيت. كندوبو الزبدة ديك الساعة. هنا مازال فين كنقول لو بوغ يعني كتكون الزبدة في الحالة الصلبة. بالنسبة لليكيد كاين الحليب والزيت. Maintenant on passe à la question suivante. Parmi ceux qui sont solides, bon, on a كنقصدو les sels يعني كترجع على les substances lesquelles أي منها sont des solides mous ou solides cassants. يعني أجسام كتكون لينة وأخرى كتكون قابلة للانكسار. بالنسبة للخشب كيكون صلب، كيكون دور وكيكون انكاسابل. لو فيغ حتى هو، لو لي نو. كنمشي انا اصلا غنمشي غير الاجسام الصغيره غير لي سوليد هما هذا غنمشي غير لي سوليد. لو بوا لو فير كيكونوا انكاسابل او دور. لو فير الزجاج كيكون كاسون كيكون قابل للانكسار. الزبده كتكون لينه وحتى الخبز كيكون لين. دونك كاسون كي بحال الزجاج. وبالنسبه للاجسام الصلبه اللي كتكون لينه الزبدة والخبز. Et donc, et merci pour votre attention. Si vous avez des questions, donc n'hésitez pas de les poser et merci.